مرحبا بكم في كوجينة مالية صحابي وحبايبي. اليوم باش نوريكم كيفاش نحضر السيجار نتاع بوم دو تيغ. والرسات هذه يحبوها ياسر ياسر الصغيرات، وما الحقيقة ما تطلبش وقت باش نحضروها. شنو يلزمنا للرسات هذه؟ يلزمنا بطاطا، شوية شابلير حبتين عظم، فرينة، زبدة، والليزيبيس لفحات، شوية مسكاد، ملح، فلفل أكحل وثوم. المسكاد إذا كان ما عندناش ماهوش حاجة فريمون لازمة، فاح با بلوس. شنو نعملو؟ نحط البطاطا نتاعي في الفور، نشويها شويان، ولا اذا كان عندنا شوي برا، اما في الفور احسن بلو رابيد. نعملوها في الفور نشوها ومن بعد نوريكم البقيه. Bonjour à toutes et à tous chez Cuisine Malais. Aujourd'hui, mes amis, on va préparer cigare de pommes de terre. Cette recette, ça prend pas beaucoup de temps. Les enfants, ils aiment beaucoup. Qu'est-ce qu'il me faut pour cette recette? Il me faut de pommes de terre, de la farine, chapelure, les œufs, j'ai pris deux, un peu de beurre, les épices, pas grand-chose, un peu de sel, muscade, poivre noir et un peu de l'ail. Et la première chose qu'on va le faire, on va griller tout d'abord notre pomme de terre au four et après on va voir la suite. Voilà, نحط البوم de terre في الفور متاعي. On va mettre notre pomme de terre au four à peu près jusqu'à ça cuit. Il n'y a pas vraiment combien de temps. Lorsqu'on voit c'est bien, c'est cuit, on le lève de four. Voilà, البطاطا نتاعتنا صايي شويناها كيما تراو. Voilà, comme vous voyez, notre pomme de terre elle est grillée. On va lever, on va le pêcher et on va voir la suite. تحفونا برشا في الرجيم، الناس اللي تعمل رجيم تحفونا برشا الرسيت هذيا. Parce qu'on fait de régime, c'est bien, c'est mieux de le faire de cette façon. Voilà, une fois قشرتها ça y est, نزيد الزبدة نتاعي. J'ajoute beurre, les épices, الفاحات نتاعي. خلطها بالطريقة هذه. فوالا توا ناخذ الابيض نتاع العظم، الاصفر نتاع العظمه نخلطو لهنا. جو برون لو جون دوف et je le mets là ici avec le mélange. نخلط من الاول وجديد كيما ترى. جو ميلونج. حضر البوش نتاعي قصو. نحط الخليط نتاعي في البوش اللي حضرته. ناخذ البلاطو نتاعي نحط فيه الفرينه.
حاضر بالطريقة هذه، سهلة من بعد الخدمة. Voilà, une fois on a préparé de cette façon, je mets un peu de farine et je le mets au frigidaire un quart d'heure ou au congélateur à peu près 10 minutes. Et après on va voir la suite. Une fois حضرناها كيف هكا كيما تراو بالطريقة هذه، نحطها في الفريجيدير ولا في الكونجيلاتور شوية حتى تبرد ومن بعد نكملوا البقية. En attendant نخلط البلون دوف نتاعي، البيض نتاع العظمة، نزيدو شوية ملح، نحضرو. فوالا كيما تشوفوا صايي بعد ربع ساعة من الفريجيدير خرجتها باش نقصها بالطريقة هذه. Après un quart d'heure au frigidaire, je l'ai sorti et je le coupe de cette façon. فوالا كيما تراو نحضرها بالطريقه هذه وميم طون نحط المقله نتاعي فوق النار. Voilà, je prépare ma poêle sur le feu pour la friture. On va passer à la friture maintenant. On prend le blanc d'œuf maintenant. On le fait tremper dans le blanc d'œuf. غطسوها في الابيض تاع العظم، نحطها في الشابلور مع الدهن القليل. فوالا تو باش نتعداو للفريتور، باش نبداو نحلو السيجار نتاعنا. Voilà mes amis, comme vous voyez, on a terminé la friture. Cette recette, elle est magnifique pour les enfants et en plus, elle est bien pour les grands aussi, surtout pour le régime. Elle est très très bien, moi je trouve, cette recette. N'hésitez pas de s'abonner à Cuisine Malais. Mettez j'aime si vous aimez mes recettes. Et voilà, je vous remercie beaucoup d'avance. فوالا صحابي وحبابي كيما تراو صاي كملنا القليان نتاع البطاطا نتاعتنا السيجار كيما تشوفوا تحفونا الاخر، والصغيرات يحبوها برشا هذه الروسيت هذيا مع الحقيقه مع ستيك ولا مرسو دجاج ولا حاجه. سي ان روبا كومبلي. ان شاء الله عجبتكم الروسيت نتاعي، وتمشيوا للباج نتاعي جاري فما الحلو والحار، وانا نبدا فرحانه برشا وقت تشجعوني، وان شاء الله نتقابلوا في روسيت ما خير يا ربي.